Bonjour à tous et bienvenue sur la chaîne de Alia Cuisine. Aujourd'hui, je vais vous proposer une recette de brownie au chocolat super facile, le gâteau préféré des enfants bien moelleux, garni aux noix et aux pépites au chocolat. Vous allez vous régaler, je vous assure, c'est un vrai délice. Alors, essayez-le. السلام عليكم ومرحبا بكم في قناتكم مطبخ علياء. اليوم إن شاء الله راح نحضر وصفة البراونيز الأصلية بالشوكولا بطريقة سهلة جدا كيجي معلك وخفيف. نخليكم مع المقادير وطريقة التحضير. بسم الله. أول شيء طبعا بالنسبة للمكونات كل ما سنحتاجه هو 3 ديال البيضات، 3 بيضات 3 زو، سنحتاج 100 غرام من الزبدة 100 غرام دو بور، نحتاج كأس من الدقيق الأبيض، un verre de farine et un verre de sucre brun، كأس من السكر الأسمر، القليل من الشوكولاتة حبيبات وعين الجمل أو القرقاع des noix et une tablette de chocolat de 200 غرام. عندي هنا 200 غرام من الشوكولاتة وملعقة كبيرة من الكاكاو الخام و 12 غرام من سكر فانيلا، 12 غرام دو سكر فاني. يمكن تعويض سكر الفانيلا بالفانيلا السائلة. بسم الله. طبعا نقوم بتقطيع الشوكولاتة. on va couper le chocolat en morceaux et on va rajouter du beurre. نضيف الزبدة على الشوكولاتة. طبعا الزبدة تكون بحرارة المطبخ. Vous allez casser le chocolat et vous allez faire fondre tout ça au micro-ondes pour une bonne minute. Sinon, vous pouvez faire fondre le chocolat au bain-marie. طبعا تقدروا ديروا ذوبوا الشوكولاتة في حمام مائي. أنا هنا ذوبت الشوكولاتة في الميكروويف أو الميكرو-أوند لمدة دقيقة. بعد ذلك أنا هنا سأقوم بخلط الزبدة مع الشوكولاتة لأتحصل على شوكولاتة سائلة كما ترون. On continue à mélanger le chocolat avec du beurre fondu jusqu'à obtenir du chocolat fondu. On va laisser de côté. Et dans un autre récipient, vous allez feuilleter ensemble les œufs, les 3 œufs avec le sucre brun et le sucre vanillé. Vous pouvez remplacer le sucre vanillé en sachet avec du vanille liquide. Moi j'ai 2 sachets de sucre vanillé de 12 grammes, de 6 grammes pardon. Je mélange tout ça avec le fouet manuel. Vous pouvez mélanger ça avec un fouet électrique si vous le souhaitez. طبعا أنا كنخلط هنا 3 البيضات جيدا مع السكر الأسمر وسكر الفاني. يمكن تعويض سكر الفاني بالفانيلا السائلة. أنا هنا استعملت 2 ساشي من سكر الفانيلا. طبعا يمكن استعمال الضرب الكهربائي. أنا هنا استعملت كما ترون فقط الضرب اليدوي. سأواصل تحريك هذه المكونات مع بعض. سأخلط المكونات جيدا بالضرب اليدوي. بعد ذلك سأضيف خليط البيض مع السكر إلى خليط الشوكولاتة، وسوف أقوم بخلط هذه المكونات مع بعض بالضراب اليدوي كما تلاحظون. أخواتي، vous ajoutez le tout à la première préparation. Vous attendez que le beurre et le chocolat un petit peu refroidissent. Ajoutez le cacao et la farine et vous mélangez de nouveau.
طبعا أنا هنا سأضيف الطحين الأبيض أو الفرينة، كأس من الدقيق الأبيض أو 100 غرام من الدقيق الأبيض سأضيفها إلى خليط الشوكولاتة. Je vais rajouter du cacao. طبعا بالنسبة للكاكاو فيجب إضافة كاكاو غير محلى، طبعا هذا هو الكاكاو الأسود الخام. سأواصل تحريك هذه المكونات جيدا لأتحصل على خليط متجانس. Il faut bien mélanger le chocolat avec du cacao, des pépites de chocolat aussi, jusqu'on obtient un mélange homogène. طبعا بالنسبة للشوكولاتة حبيبات يمكن الاحتفاظ بالبعض منها لتزيين البراونيز أو سطح البراونيز. أنا هنا سوف أقوم بتقطيع الجوز إلى قطع صغيرة. Je vais couper les noix en petits morceaux. Et je vais les rajouter. Je vais réserver un petit peu des noix pour la décoration. 2 براونيز. طبعا أنا احتفظت بالقليل من الجوز أو القرقاع لتزيين واجهة البراونيز مع القليل من الشوكولاتة حبيبات. والآن سوف أحضر صينية متوسطة الحجم، طبعا ماشي كبيرة بزاف. سأقوم بوضع ورق الطهي فوق الصينية. Je vais rajouter un plateau pour le four moyen à petit. Et je vais mettre le papier cuisson au fond du plateau. Après avoir mettre un petit peu du beurre. بعد أن وضعت ورق الطهي فوق صينية الفرن، سأبدأ في إضافة خليط الشوكولاتة أو خليط البراونيز فوق الصينية بهذه الطريقة. Je vais mettre la pâte du brownie sur le plateau du four et je décore avec les noix qui me restent. Et aussi les pépites au chocolat. طبعا سأكمل تزيين واجهة البراونيز بالبعض من حبيبات من الشوكولاتة وما تبقى لي من الجوز. بعد ذلك سوف أضعها في الفرن لمدة 25 دقيقة بدرجة حرارة 180 درجة. Et après l'avoir mettre au four à un degré de 180 degrés, on va la laisser refroidir pendant 30 minutes au moins avant de la couper.
en gros morceaux. طبعا سنتركها لتبرد لمدة 30 دقيقة على الأقل قبل أن نبدأ في تقطيعها إلى مربعات متوسطة الحجم هكذا. رائحة طيبة جدا وذكية. Si la recette vous plaît, ben je compte sur vous pour mettre plein de pouces bleus et abonner à ma chaîne et cliquer sur la petite clochette. Comme ça, vous serez prévenu la prochaine fois que je poste une vidéo. طبعا إذا أعجبكم الفيديو لنهار اليوم لا تبخلوا علي بزر الإعجاب ومشاركة الفيديو مع الأصدقاء. دمتم في أمان الله وحفظه والسلام عليكم.